جی سئیں، رن میݙی آہدی ہے، جے توں عینک پا تے نا اگر ولاگ بݨاویں تے تیݙے زیادہ ویوز آسن۔ میں اونکوں آکھیا، وے ظالم ہے، میکوں عینک ٹھیک نہیں لڳدی، لوک غلط کمنٹ کریندن۔ اوں آکھیا، کائے نہ، توں عینک پا تے ایہو ولاگ بݨا۔ تے او جیڑھی منگیتر ہے، او آہدی ہے، ولا تیݙے نال میں شادی کریساں۔ ہݨ میں عینک پا، میݙی مجبوری بݨ ڳئی میاں، تے عینک پا تے میں ہݨ ولاگ کریندا رہساں، تاکہ اوندی رضامندی میں حاصل کر سڳاں۔ جیڑھے میں اوندی رضامندی حاصل کر ویساں، ظاہری ڳالھ ہے، ولا میݙا ٻیڑا پار ہے۔ ایویں ہی اگر بندہ کہیں پیارے کوں پاوݨ واسطے، کہیں جیڑھا تہاکوں اچھا لڳدے، کوئی وی انسان ہے پیا، اوندی کہیں نہ کہیں ڳالھ منݨی ضرور پوندی ہے۔ ایویں ہی میں اوندی ڳالھ منی کھڑا میاں، اپݨی منگیتر دی، یا اساں آکھ گھنوں، او آہدی ہے، ٻیلی توں عینک پا ݙے، چشمہ لا ݙے، ولا توں اے ولاگ بݨا۔ ہݨ بݨیندا کھڑاں، ݙیکھو ہݨ کیا تھیندے، اڳلا نتیجہ ایندا کیا آندے۔ اچھا، بقایا ہݨ، اچھا، تساں جیڑھے ویور ہے، تساں ݙسو، کیا تہاݙی بیوی یا مانگ کݙاہیں تہاݙے کول اینجھی فرمائش کیتی سی جیڑھی تساں پوری نہ کیتے ہو؟ اور کیڑھی فرمائش ہے تساں اوندی پوری کر سڳدے ہو؟ میݙی تے سئیں اے فرمائش اوں کیتی ہے، ٻیلی عینک پا تے توں ولاگ بݨا تے ولا ونڄ تے جناب ایہو کر، ولا میں تیݙے نال ایہو کریساں بھائی۔